بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے رقیہ شرعیہ معنی کہ دم جنگ ءِ چاردمی موضوع انت، اور مئے مرچیگیں موضوع ہما موضوع انت کہ بیت کن شما بے صبری ءَ انتظار کنگا ئے۔ بلے ہو، انچو کہ شمارا حیال انت کہ ما وتی مقدمہ ءِ تہا، معنی کہ 14 موضوع پیسرتر اولی موضوع ءِ تہا ما ہمے سوال شمئے دیما پیش کتگا، ما گو اے دورہ ءِ تہا، اے درس و دروساں تہا انشاءاللہ ما ہمے مسئلہ ءَ بیان کنیں کہ انسان چہ پیما انسان وتی جندا چنانچہ دم جنت اور وتی گونڈو چک عیالا دم جنت۔ بہرحال سوال ہمے وڑا انت کہ طریقہ کار کجام انت، چہ پیما انسان وترا دم بجان؟ تو لا شک انچو کہ مگو بیت کن کہ شما گیشتر اے سوال ءِ یا کہ نہ اے درس ءِ بے صبری ءَ انتظار کنگا ات، تو مئے مرچیگیں موضوع ہمیشی متعلقہ انت کہ انسان چہ پیما وتی جندا دم جنت اور دگہ مسلمانے بہ بی، اور چہ پیما وتی گونڈو چک و عیال یا کہ نہ عموماً انگا دگہ یک مسلمانے بہ بیت، چہ پیما تو یکے دم جنے؟ طریقہ کار چی انت؟ انسان چی چی وانیت؟ کجام دعا، کجام آیتاں وانی؟ آئی ءَ انشاءاللہ ما مرچی وتی ہمے موضوع تہا بیان کنیں۔ تو مئے مرچیگیں اے موضوع دو نقطہ یانی بابتا انت، ما ہمے دوئیں نقطہ یانی سرا انشاءاللہ مردم ہبر کنت۔ اولی نقطہ ہمیشی کہ آ کجام اذکار و دعا انت و کجام آیتاں کہ انسان وانیتش وتی جندا دم جنت یا کہ انا وتی چک و عیال یا دگہ مسلمانے دم جنت۔ و ہمے وڑا پہ دومی نقطہ مئے درس ہمیشی کہ آ کجام چیزاں کہ انسان آیاں استعمال کنت، آ چیزاں سرا دم جنت، پدا آیاں سواء وارت و نوشی یا کہ انا آیانی گوما جان شودی یا کہ انا آیانا مشیت یا انا آیاں یک جاگہے ءَ ریچی۔ اشی بابتا ہم ما انشاءاللہ ہبر کنیں، گوں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت ءِ روشنائی ءَ انشاءاللہ ما شما بیان کنیں۔ تو بہرحال مئے درس ءِ اولی نقطہ ہمیشی کہ آ کجام اذکار انت، آ کجام دعا انت کہ انسان آیاں وانیت و وتا دم جنت۔ تو باز مردم چہ اے چیزا چہ بیچارہ غافل انت، نزاناں اے چیزانی بابتا۔ لہذا انگا ما جست اش کنیں، شما پرچا روئے ملایانی گورا؟ تو پرچا روئے اے ملائے کرا سر سر جنے، پدا روئے آ ملائے کرا سر سر جنے؟ تو بیچارہ اے مریض ہستاں، اولی ہمشی کہ اللہ سبحانہ وتعالی شان شفا بدیات۔ من نہ بیچارہ دروغ نہ بنداں، گوشاں کہ ما نزانیں دم جنگ چیا گوشاں۔ ما نزانیں کہ ما چی بوانیں، وتا دم بجنیں، کجام دعایا بوانیں، کجام اذکارا بوانیں، کجام ذکرا بوانیں۔ گیشتریں مردمان جواب چوناچہ ہمیشیں۔ لہذا ما دائما ہمے چیزا گوشیں، انچو کہ وتی گوستگیں موضوع تہا گوشتا، مرچی پدا گوشیں کہ باید انت انسان دم جنگا بسکی۔ مسئلہ نہیں تو یک رندے، دو رندا، سے رندا روئے ملائے کرا، لیکن تئی مقصد ہمے بی کہ تو سکے، اے نہ کہ تو شے من رواں ملائے کرا، بلے ملا وانی تو من ہچ نہ کناں، من نہ سکاں۔ مثالے من شمارا پدا دیاں کہ نہ خدا نہ واسطہ یک انسانے یک ہنچیں ملکے تہا بی، یک ہنچیں بازارے تہا بی کہ اودا ملا نی، نی تو چی کنے؟ ما پمیشکا گوشیں کہ انسان باید انت دم جنگا بسکیت تاکہ باند روچ خدا نہ واسطہ تو یک ہنچیں جاگہے بے کہ اودا ملا نی، تو وتارا ہم دم جت بکنے، وتی گونڈواں چک عیالاں یک دگہ مسلمانے کمک ہم کت بکنے۔ اور دگہ ہم مسئلہ ہا کہ لازم نہ تو یکے روچ تہا دروہیں دماں بسکے۔ یک ضروری مسئلہ، پرچا کہ ما نے دنیا تہا اے وڑیں عالمے کہ یک روچ و یک شپی تہا یک عالمے جوڑ بیتگ۔ ہر یک عالمے بہ بی، ہر یک ملائے بہ بی، ہر یک طالب علمے بہ بی، آ لا شک علم آستہ آستہ حاصل کنت۔ روچے یک آیتے، روچے یک حدیثے، روچے دو آیت، روچے دو حدیث، داں کہ انسان یک انچیں مرحلہ یے رسی، یک انچیں درجہ یے سر بی کہ آ نی اے چیزانی بابتا سرپد بی۔ ہمے وڑا ما اے مریضاں ہم گوشیں کہ اے نہ کہ تو لوٹے یکے روچ تہا دروہیں دماں سکے، دروہیں آیت و دعائیں سکے، تو اے چیزاں کت نہ کنے۔ نے دنیا تہا اے وڑیں مردمے گوشی من اے چیزاں کت کناں۔ پرچا اے درستیں مسئلہ مسائل اے صبر لوٹنت و اے سکگ لوٹاں آستہ آستہ تاکہ تئی دماغ تہا شری سرا بنند تو شاں یاد بکنے۔ تو بہرحال انچو کہ ما گوشتگا علم آستہ آستہ زیرگ بی، لہذا ما ہر یک مریضے بہ بی، ما آئی ءَ گوشیں کہ آیا شما اے چیزا کت نہ کنے کہ ہر یک انسانے بہ بی یک چیزے شکایت کن، یکے شما دست درد ایں، یکے شما پاد درد ایں، یکے شما سر درد ایں، یا کہ عموماً ہر چوڑیں مریضے بی، یک روحی بیماری، یکے گوشی منا سحر، یکے گوشی منا جادو انت، یکے گوشی منا کہ نظر کتا۔ تو ہنچو کہ شمارا حیال انت کہ ما وتی پیسریگیں درسان تہا یک حدیثے ونتگا اور یک عظیم حدیثے وتی باب تہا، یک عظیم دعائے حدیث تہا مان انت و یا حدیث جند چوناچہ یک عظیمیں حدیثے۔ بہرحال اے حدیث صحیح مسلم تہا انت، انچو کہ حضرت عثمان ابن ابی العاص الثقفی رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشتی کہ ما اتکاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا اور من گو کہ واجہ صلی اللہ علیہ وسلم، ما ہمائیں کہ واجہ دین اسلام قبول کتا، ما شکایت کنگایاں، من جسم یک جاگہے چنانچہ درد کنت، بدن یک حصہ درد کنت۔ تو واجہ چی ارشاد فرمائینت؟ گوشتے کہ وتی دستا بزیر، ہما جاگہ سرا ایر بکن کہ تو گوشے کہ تی آ جاگہ دردا انت۔ پد رندا اے دعایا بوان۔ دعایا انشاءاللہ مردم شم سرا لکھیت تو را دنت تاکہ شما اشیا پدا ونت بکنے و پدا شما اشیا یاد کت بکنے انشاءاللہ العزیز۔ تو دعا اے وڑا انت کہ انسان سے رندا گوشیت، بسم اللہ، بشرطے کہ تی دست آ جاگہ ایر انت کہ تی آ جاگہ درد کنگا انت۔ سے رندا انسان گوشی، بسم اللہ، و ہفت رندا انسان اے دعایا وانیت، اعوذ بعزة الله وقدرته من شر ما اجد و احاذر۔ انچو کہ مگو حدیث صحیح مسلم تہا انت۔ تو انسان اے عملا کنت، آ ہر چیزے شکایت کن، لہتے گوشی منی پاد دردائیں، ما گوشی پاد سرا دستا ایر کن، لہتے گوشی منی سر انت، ما گوشی سر سرا دستا ایر کن، لہتے گوشی منی دل انت۔ اللہ سرجمیں مسلماناں شفا بدیت، آمین یا رب العالمین۔ تو ما گوشی دل سرا دستا ایر کن، لہتے گوشی منی گردہ مسئلہ انت، تو ما گوشی کہ دستا وتی گردہ سرا ایر کن، مسئلہ نہیں، اے دعا بوان، اے دعا تہا برکت۔ ما کئے سوج داتا مرے دعا؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم اور ہما عظیم ہستیاں علیہ الصلوۃ والسلام کہ وتی نیمگا چی بے حبر نہ کنت۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى۔ اللہ نیمگا چی اشیارا وحی اشرا نازل بی پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام۔ تو اے درو نبوی علاجاں، اے درو نبوی دعایاں، لیکن افسوس مرچی ما، من تو اے یل داتگاں و ما کپتگیں اے بند و تائیدانی پشتا، ہر ایک انسانی وتی حالا وت سرپدیں۔ بہرحال علاج درو میں دیمایاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث میں کرا موجود ہیں، والحمدللہ دعا موجود ہیں، لیکن افسوس ما یل داتگاں۔ و دگہ ہم یک مسئلہ یہ کہ انسان تو دم جنگ ءِ طریقہ ہمیشی انت، عزیزان محترم، دم جنگ ءِ طریقہ اے وڑا مشکل نہ کہ گوشی ما دم جنگ نہ زاناں۔ تو بہرحال اے دم جنگ ءِ یک طریقہ اے۔ ہمے وڑا دم جنگ ءِ طریقہ تہا یک طریقہ ہمیشی کہ انسان دعا لوٹی اللہ ءِ بارگاہ۔ بلے ہو، گیشا چہ گیش دعا لوٹی، پریات کن اللہ ءِ بارگاہ۔ بہترین دعا ہمیشی کہ انسان اللہ ءِ بارگاہ گیشا چہ گیش پریات بکن۔ عربی تہا گوشنت الالحاح فی الدعاء۔ ہمے وڑا انسان پریات کن کہ لہتے انسان پریات کن گریویت، تو ہرچ وڑے بہ بی انسان عموماً، لیکن بہترین دعا ہمیش انت۔ اور انسان وتی دعا ءِ تہا بایدیں کہ اے نہ کہ دستاں چست کنے 2 منٹ واسطہ اللہ در کائے دعا کو بزاں، نہ، دعا ہمینچو دراجتر بی ہمینچو شتر و بہتریں۔ انچو کہ ما گوشتگا کہ اللہ سبحانہ و تعالی اے وڑیں دعا پسند رب العالمین سبحانہ و تعالی۔ انچو کہ قرآن مجید تہا حضرت زکریا علیہ السلام ءِ قصہ معروف انت۔ حضرت زکریا علیہ السلام عمرا مزنہ اور جنین آدم ہم عمرا مزنہ، تو شان چک نیستا۔ اللہ ءِ بارگاہ چی ارشادی فرمائنت؟ قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء۔ اللہ سبحانہ و تعالی چی حکم دا؟ گوشتے کہ محراب تہا داخل بی، 3 روچ مسلسل دعا بلوٹ اللہ ءِ بارگاہ۔ تو اللہ سبحانہ و تعالی چی بشارت دا؟ فنادته الملائكة وهو قائم يصلي في المحراب أن الله يبشرك بيحيى مصدقا بكلمة من الله وسيدا وحصورا ونبيا من الصالحين۔ تو اللہ سبحانہ و تعالی بشارت دا چکے یحییٰ علیہ السلام بشارت داتے۔ کجام وہدا؟ وہدے کہ زکریا علیہ السلام پریات کو اللہ ءِ بارگاہ، 3 روچ مسلسل محراب تہا اللہ ءِ بارگاہ دعا لوٹتے، نی اللہ سبحانہ و تعالی بشارت دا۔ تو اے ہم یک دم جنگ یک طریقہ اے کہ انسان دعا لوٹی تو دم جنت وتارا، سواء وتی جندا یا کہ دگری واسطہ تو انگا دعا کنے لوٹے اللہ سبحانہ و تعالی شفا بدنت، اے ہم یک دم جنگ طریقہ اے۔ و سیمی طریقہ دم جنگ ہمش انت۔ دم جنگ معنی اے نہ کہ انسان وتی جندا خالی دم بجن، نہ، اے بیت کاں بازیں مردمی چیزاں نہ زان، بیت کاں کہ تو لوٹے وتا دم جنے کہ نہ دگہ وتی اہل و عیالاں دم جنے چی کنے؟ بنند لوگ تہا ہر جاگہ نندے، اودا بنند وتی گونڈواں توار پر جاں، بلے کائیں تی کرا ننداں۔ نی تو بوان، لہتے دعا بوان، لہتے آیات بوان۔ مثال کے طور پر تو چہ سورۃ الفاتحہ شروع بکن، سورۃ الفاتحہ بوان، آیت الکرسی بوان، سورۃ البقرہ آخری دوئیں آیتاں بوان، سائیں کلاں بوان، قل هو الله احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس بوان۔ و لہتے انچیں تو لوٹے آیت وانے کہ آئینی تعلق گوں سحر گومائیں، جادو گومائیں، یا کہ نہ تو انچیں آیت وانے آئینی تعلق گوں نظر گومائیں، یا انہ تو ہما دعایاں بوان کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مبارکہ تہا ذکر بیتگنت، پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا ذکر بیتگنت۔ اور تی نیت چی بی بی وانگ ٹیما کہ تو وتی جندا ہم دم جنے، وتی اہل و عیال ہم دم جنے۔ اے یک طریقہ دم جنگے۔ تو بہرحال دم جنگ ءِ طریقہ چنانچہ سک باز اں۔ اے ہم یک طریقہ اے، انچو کہ میں گوشتگا کہ تو یک جاگے ءَ بنند، لوگ تہا وتی گونڈواں بیار بلے تی کرا نندا۔ اشی اصل ہا، اشی متکرا نہ گوشگا ایں۔ کجے پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث صحیح بخاری ہے۔ اللہ رسول اللہ وتی دوئیں نماسگ چے پیما دم جتگا؟ حضرت حسن و حسین رضی اللہ عنہما تواری کوتگا وتی کرا نندارینتگنتے، رندا آ مبارکیں دعائی ونتا، اعیذکما بکلمات اللہ التامہ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ۔ انچو کہ مگو حدیث صحیح بخاری تہا انت، تو ایشانی درستانی اصل ہست۔ اے مسئلہ ما درستاں بیان کنگا انت، انچو کہ ما گوشتگا ایشاں ما پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت روشنائی بیان کنگا انت۔ تو عموماً اے یک طریقہ دم جنگے کہ انسان نندیت وتی اہل و عیالاں گونڈواں جمع کنت یک جاگہے لوگ تہا، او ہمے لہتے آیات وانیت، سورۃ الفاتحہ، آیت الکرسی، سورۃ البقرہ آخری دوئیں آیات، سئیں قلاں وانیت، و لہتے دعا پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا ہما دعا کہ ثابت بیتگاں ہمشاں وانیت۔ و ہمے وڑا ہما آیات کہ سحر گوما تعلق دارنت یا کہ نہ ہما آیات گوں نظر گوما تعلق دارنت، ہمایاں وانیت تو وتارا دم جنت، وتی گونڈواں ہم دم جنت۔ تو مئے درس اولی نقطہ ہمیشہ۔ نی کائیں وتی درس دومی نقطہ نیمگا کہ انسان چی چی چیز استعمال کنت، آیاں سرا دم جنت، پدا آیانا وارت یا کہ نہ نوشی یا کہ نہ آیاں یک جاگی یا کہ نہ آیاں وتی بدنا مشیت یا کہ نہ آیاں یک جاگی ریچیت۔ تو انچو کہ وتی پیسرگیں درساں تہا بیان کتگا، گوشتگا کہ انسان واسطہ جائز انت کہ انسان آپ استعمال کنت، آپ سرا دم جنت، یا انا انسان تیل، زیت زیتون سرا دم جنت، یا کہ دگہ ہرچ وڑے تیلے بہ بی، لیکن زیت زیتون چہ لا شک درہیں تیلاں چہ شتر و بہتریں، پرچہ کہ اشی بابت یک حدیثے اتکا، اشی متعلقہ حدیثے اتکا، انچو کہ سنن ترمذی شریف حدیث انت، اللہ رسول اللہ ارشاد انت، اللہ رسول اللہ ارشاد فرمائیت، "كلوا الزيت وادهنوا به فإنه من شجرة مباركة۔" اللہ رسول اللہ ہمے زیت زیتون بابتا ارشاد فرمائیت کہ اشیا بورے شما شسوان شہ وتی ورگان تہا مان کنے یا کہ نہ اشیا یک آپی تہا کنے و پدا ہمے آپاں ورے و نوشے یا انا اشیا وترا مشے۔ پیغمبر گو کہ "كلوا الزيت وادهنوا به"، اشیا بورے و وترا بمشے، "فإنه من شجرة مباركة"، اے زیت زیتون چونا کہ زیتون تیل یک مبارکیں درچکیا چی۔ اے زیتون درچک یک مبارکیں درچکی، انچو کہ پیغمبر حدیث تہا ارشاد فرمائیت۔ او ہمے وڑا اشتہا بینگ ہم داخل بی کہ انسان بینگ سرا دم جنت، پدا ہما بینگا وارت۔ عزیزان محترم، اشی علاوہ یک فائدہ بزیرے، مئے مشائخ دگہ علماء کرام ارشاد فرمائنا کہ ہرچ ورگی بہ بی، ہرچ وڑیں وراکی بہ بی، تئی واسطہ جائز ہیں کہ تو یہ دم بجنے۔ لہتے گوشی برنجاں، نارشتاں، حلوایاں، مثال کے طور پر شیرکنی انت، چائے، شربتے، اشان سرا دم جنگ جائز ہیں؟ بلے ہو جائز ہیں۔ اے مجرب ہیں، شمارا ما گوشگا، گوں تجربہ گوما شمارا گوشگا، اشانی سرا مردماں دم جتا، ہما تاثیر اللہ اکبر و کبیرہ ما دیتا کہ بازیں مسلمانی ہما کہ بیمار بیتگاں، اللہ اش سلامت بکنات، اللہ شفا داتگاں بازیں مردم۔ لازم نہیں ہما چیزاں کہ ما ذکر کنیں، مشے خاص تو ہمشان سرا دم بجاں، آپ انت، یا انا ما شے لازم تو ہمیں زیت زیتون، ہمیں تیل سرا دم بجاں، یا کہ انا ہمیں بینگ سرا دم بجاں۔ نا، ہرچ وڑیں ورگی بہ بی۔ علماء کرام ارشاد فرمینا، او اے فتوی مئے سلف صالح گیں رحمت اللہ علیہم اجمعین کہ جائز انت کہ انسان ہرچ وڑیں ورگے سرا دم جت کت کاں۔ و ہنچو کہ ما گوشتگیں اے مجرب ایں، ما تجربہ کتا اور ما دیتا والحمدللہ اشی نتیجہ انچیں شریں و بہترین بیتگاں والحمدللہ رب العالمین۔ مانا کہ تو تی دیما ہرچ وڑیں ورگے ایر بیت تو آئی سرا دم جنے کہ اللہ سبحانہ و تعالی نیت چیئے؟ اللہ سبحانہ و تعالی قرآن برکتا شن سرا نازل بکنت۔ سبحانہ و تعالی میں دم جنگے برکتا، مانا کہ قرآن برکتا اللہ سبحانہ و تعالی شن سرا نازل بکنت۔ اور دم جنگ حالتا انچو کہ میں مشائخ گوشاں بہتر ہمشی، واللہ چا شتر و افضل و بہتر ہمشی کہ انسان باوضو بہ بی، طہارت سرا بہ بی، پاک بہ بی۔ انگا تو پاک مثال کے طور پر تو ترا دزماز ہا شر و بہتر و افضل ہیں، انگا ترا نہیں مسئلہ نہیں، لیکن میں مشائخ ارشاد فرمانا کہ اشی بہتر ہیں، شتر و بہتر ہمشی کہ انسان دائما باوضو بہ بی، وضو حالتا بہ بی۔ تو لا شک انسان وہدے کہ ورگان سرا دم جنت، ہنچو کہ گوشتگ اشانی تاثیر گیشتر بی۔ اللہ کلام برکت درو سبحانہ و تعالی۔ دگہ یک ضروری نی مسئلہ ہا، اشیا بازیں مردمے جست کنت، و خاص کر بیچارہ مریض، اللہ سبحانہ و تعالی شان شفا بدیات۔ سوال چی اشانی؟ نی اشیا شری سرا سرپد بے۔ اے سوالا شری سرا سرپد بے، شری سرا دلگوش بکنے، تاکہ شما اے مسئلہ بزانے۔ پدا باندرو شما دگہ یکے جست مکنے۔ مسئلہ چی انت؟ مردم جست کنت کہ آیا شیخ صاحب جائز ہیں کہ یک انسانے دم جتگیں آپے، تو نی یک آپے دم جا، پدا مان لاتے مریض گوشے کہ آپا بدی جانا بشود۔ گوشی، آیا جائز ہے ہمے دم جتگیں آپا ما برواں حمام تہا جان بشوداں، وتی جانا ہمودا بشوداں؟ پرچا لہتے مردم ما گندے کہ حمام تہا بیچارہ جان نہ شودی، ہمے آپا زیری ڈنا وسرا ریچیت۔ گودی گورا آئے بیچارگا، ہمے آپا زیری ڈنا پٹیا یا کہ نہ لوگے مثال کے طور پر چوتی لوگا چے ڈان یا کہ نہ انچیں گیابانی رو یا کہ انچیں جاگہی رو کہ آ گوشی حمامی مبی۔ اے چی واسطہ اے چیزا کننت؟ گوشاں اے بیچارہ نہ زاناں، گوشاں ما ہمے دم جتگیں آپاں انگا حمام تہا استعمال بکنیں، پدا خدا نہ واسطہ ہمے آپ لا شک پدا بالوان تہا داخل بی، مطلب اے آپ پدا ہمودا رونت، ہمودا رچنت۔ آیا جائز ہیں؟ جائز نہیں؟ ما گوشیں بالکل جائز ہیں۔ انسان دم جتگیں آپا حمام تہا استعمال کت کاں، اشتہا انشاءاللہ ہچ حرج نہیں۔ و اے کافی نہیں، بلکہ شما انگا گوشے کہ اے وڑیں مسئلہ نہ، ماء زمزم، آپ زمزم چوناچہ کہ آئی بابتا پیغمبر صلی اللہ علیہ وسلم بازیں حدیث اتکا، انچو کہ اللہ وسلم ارشاد فرمائنت کہ ماء زمزم لما شرب له۔ دگہ حدیث اتکا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ طعام طعم و شفاء سقم۔ اے یک بابرکتیں آپے، آپ زمزم، اشیا ہم انسان حمام تہا استعمال کت کن۔ بلے ہو، اشیا انگا تو دم بجنے ہم تو اشیا استعمال کت کنے، یا انا تو بے دم جنگا ہم اشیا استعمال کت کنے جان شودگ واسطہ۔ دلیل چی ایں؟ دلیل ہمشیں کہ اہل مکہ، مکہ ءِ نندوک پیسرگیں زمانگا روچ مرچیگا آپ زمزم آئینی کرا، آ ہمے آپا استعمال کنن جان شوداں، ہمے آپا ورنت و ہمے آپ گوما دزماز کننت و ہمے آپانی گوما تو جانا شودنت۔ لہذا جائز انت، اشتہا انشاءاللہ ہچ حرج نہیں۔ اور مئے مشائخ و خاص کر علماء کرامانی ادا لجنہ دائمہ چنانچہ یک فتوی ہا کہ جائز انسان دم جتگیں آپا اور ہمے وڑا زمزم آپا استعمال کت کن جان شودگ واسطہ۔ اور اشتہا انشاءاللہ ہچ حرج نہیں۔ و انچو کہ مشتاق خاص کر ہما ٹیما کہ انسان محتاج بی یا کہ نہ آپ نہیں، دگہ آپ نہیں تئی جان شودگ واسطہ یا ہما مردمانی واسطہ کہ تو نی دراہ اللہ تعالی سلامت کتا، تو بیمار نہ ئے، اے نہ کہ تو نی روئے آپ زمزما چہ سعودی شریفا چہ زیرے روئے تی ملکا اے آپانی گوما جان شودے۔ نہ، نہ، اے وڑا ما نہ گوشگا ایں۔ ما گوشیں کہ اے ہما مردمانی واسطہ اولی ہمشی کہ بیمار انت، اے آپ زمزم گوما جان شودی پرچا کہ اے حاجت مند ایں، ضرورت ہا، اے محتاج ایں۔ دومی ہمشی کہ یک انسان، اے آپ دم جتگیں آپ ببانت و ہمے وڑا پدا انسان مریض ببی، حاجت ببی انسانا۔ لیکن تا ترا حاجت نے تو ترا اللہ دراہ و سلامت کتا، تو برابر ئے، تو گوشے من آپ گوما جان شوداں تو بہتر ہمشی موشی آپا زوال مکن، آپا بوار۔ لیکن دگہ مسلمانی بدیے، یک دگہ مریض بدیے بلے استعمالی کن۔ تو مئے مسئلہ اے نہ کہ پدا باند روچ کہ برو کہ بیا شیخ صاحب گوشتا کہ انسان آپ زمزم موار تو ای گوما جان شودی، نہ، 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 اے مئے مقصد نہیں۔ ہمے وڑا دومی مسئلہ ہمشی کہ آپ مبی، اگاں آپ نی آ جاگہ، نی انگا تی کرا سوائے آپ زمزم دگہ آپ نی، تو انگا دراہ و سلامت ئے، تئی واسطہ جائز ہے کہ تو ہمے آپ استعمال بکنے۔ سوان دزماز بگرے یا کہ نہ شما ہمے آپ گوما غسل بکنے، جانا بشودے۔ و ہنچو کہ ما گوشتگا کہ اے چیزانی استعمال کنگ، اے آپانی استعمال کنگ، شان گوما جان شودگ حمام تہا جائز انت۔ لہتے مردم انگتا سرپد بیگا نہ انت۔ تو آیا ما شتر انی سرپد کنیں، ما چی گوشیں؟ ما گوشیں کہ اے یک قرآنے نہ انت کہ تو اشیا حمام تہا برے داخل کنے والعیاذ باللہ۔ نہ، اے یک آپ اشتہا قرآن وانگ بیتا، اشترا قرآن وانگ بیتا، خلاص۔ لیکن اگاں یک انسانے قرآن والعیاذ باللہ بزیری تو برو حمام تہا، ما گوشیں جائز نہیں۔ قرآن تو بے حرمتی کنگا ئے، پرچہ کہ ترا قرآن مجید تئی دستا انت، حقاً ترا قرآن مجید دستا انت تو یہ برے۔ لیکن تو انی دا آپ سرا دم جتا، اے یک معنوی چیزے، یک معنوی او خلافاً آ دومی مسئلہ انگا تو بچارے کہ قرآن ترا دستا انت، حسی چیز دگرے، معنوی چیز دگرے۔ بہرحال مردم شے شری سرا سرپد بی بی۔ عموماً ما گوشتگا کہ جائز انت انسان دم جتگیں آپا حمام تہا استعمال کت کن، بلے ہمے آپ بالوان تہا نازل بی، انچو کہ مئے مشائخ اور علماء کرامانی فتوی انت۔ او آپ زمزم ہم انسان انگا حاجت مند بی، محتاج بی، دم جنوکیں آپ زمزم استعمال کت کن، غسل واسطہ وتی جانا ششت کن، توری انگا حمام تہا بی بی، بشرط کہ مگو کہ آ انسان اولی ہمشی کہ آ انسان محتاج بی بی، معنی کہ بیمار بی بی، دومی ہمشی کہ انگا آپ نی، آ جاگہ انگا آپ نی۔ و ہمے وڑا ما زیت زیتون رابطہ و خبر کتگا کہ مگو زیت زیتون مردم استعمال کت کن۔ یک حدیث اش بابتا ما پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان کتگا سنن ترمذی شریف ء کہ سلام ارشاد فرمائنت کہ کلوا الزیت وادہنوا به فانه من شجرة مبارکة۔ اے مبارکیں زیت زیتون، چنانچہ زیتون تیل ہستیں، اشیا بورے اور اشیا ترا بموشے، پرچا کہ اے یک مبارکیں، یک بابرکتیں درچکیا چی کشگ بیتا۔ نی دگہ یک مسئلہ ہم اے زیت زیتون متعلقہ، اشیا مشک بابتا بازیں مریض بیچارہ جست کنت، اشیا چی پیم مردم وترا بموشی۔ مئے مشائخ ارشاد فرمائنا کہ بہترین طریقہ کار ہمشی، پوریں سرا بگرد پادا انسان وتی پوریں جسمہ بموشی۔ لہتی مئے مشائخ ارشاد فرمائنی کہ ایشیا سے رندا بموشی، روچی سے رندا بموشی۔ شما بیت کن اے مسئلہ مہ زانے، ایشاں شما بیت کن اولی رندے گوش دارگے، لیکن ہما مریض بیچارہ اے چیزاں تہا مبتلا انت، آ چیزاں سرپداں۔ اللہ شفا بدیات۔ پرچا کہ لہتے مریض ہا روچے سے رندا، روچے پنچ، روچے ہفت، روچے 10 رندا جسما سرا بغیر د پادا پورے جسما تیرا گوں تیلانی گوما مشیت۔ اور اشتہا لا شک مزنیں تاثیرے ہا۔ اشتہا لا شک مزنیں تاثیرے ہا، خاص کر انگا اے زیت زیتون، اے زیتون تیل سرا دم جنگ بیتا، اللہ قرآن مجید اشترا تلاوت کنگ بیتا۔ و ہنچو کہ ما گوشتگا زیت زیتون مردماں بیان کو، نی پشکپت بینگ، بینگ سرا ہم انسان دم جت کت کاں، اشیا وارت کت کاں، سوا انت تو اشیا یک آپے تہا مکس کنے گوں آپے گوما وریے و نوشیے، بہتر ہمشی کہ انسان اشیا گرم بکاں۔ افسوس چا گرم کنگا چہ یاد آت، لہتے مردم، لہتے ملا ما گوشیں کہ نوک انی اے میدان تہا داخل بیتگاں دم جنگے گا، چی گوشاں؟ لا شک اشانی اے ناعلمی وجہ ایں، اشانی یک جاہلیت، یک مستریں سبب ہمشی کہ اشانی کرا علم نے۔ آ گوشاں انگا تو یک آپی سرا دم جتا، پندا شما ہما آپا زیرے گرم کنے، تو آ گوشاں کہ اے آپ تو اے انی کہ دم جتگا پندا تو اے لہر دا یا کنا تو اے گرم کو، اشی تاثیر ہلاس بیت، دم تاثیر ہلاس بیت۔ لا حول ولا قوة الا بالله۔ تو ما ادا اشاں گوشیں کہ شما یک مزنیں غلطی کو، شمے اے غلط فہمی انت، تو لا شک ما چونکہ گوشتگا اے شمے یک مزنیں دلیل کہ شم کرا علم نہیں۔ شما چہ اے چیزاں جاہل ہے، پرچا کہ شما نوک اے میدان تہا، اے مجال تہا داخل بیتے، شما سرپد نہ ہے کہ اے مجال تہا مردم چی چی استعمال کنت اور چی پیما استعمال کنت اور اشانی حقیقت چی انت۔ و خاص کر اے وڑیں مسئلہ نی، اشانی بابتا شما نی کہ اتکے وتی نیمگا چہ فتوا دیگا ہے، وتی نیمگا چہ شما خبر کشگا ہے، تو ما اشاں چی گوشیں؟ ما گوشیں کہ اللہ کلام سبحانہ و تعالی یک چیزے سرا وانگ بہ بی، آ چیز سرا تاثیر بیت۔ اے نہ کہ والعیاذ باللہ کہ بگوشی کہ اللہ سبحانہ و تعالی جو کلام ہستے، انگا ما یک چیزے بکنیں گڑا آ متاثر بی، والعیاذ باللہ۔ اے چونیں گپا مردم جنگا؟ آیا تو انی آپ یہ سرا دم جتا، نی تو یہ آپا یک انچیں طریقہ کارے بکنے، تو اشیا گرم بکنے، لہر بدیا کنے، تو اشیا فریزر ایر بکنے، سردی بکنے، بلے کہ سرد بی تو اشیا رندا استعمال کنے، تو گوشے کہ اللہ سبحانہ و تعالی کلام چوناچہ متاثر بیت۔ لا حول ولا قوة الا بالله العلی العظیم۔ تو بہر حال عموماً اے چیز ہچ انشاءاللہ تاثر نہ کن، سواء اے آپا زیرے تو لہر دے یا کہ نہ اشیا تو زیرے فریزنا کنے، اللہ سبحانہ و تعالی کلام تاثیر اے آپ سرا نازل بیتگ۔ اے آپ چہ اللہ کلام چہ متاثر بیتگ، نی تو اشیا ہرچ وڑا استعمال کت کنے۔ بہرحال میں شاید ہمشا کہ مگو بہتر ہمشی کہ انسان وہدے کہ بینگا گو آپ گوما مکس کنت تو شتر ہمشی مگو کہ آ آپا گرم بکنت تو بوارت۔ لا شک انچو کہ مگوشتے اشی تاثیر گیشتر بی۔ و ادا ہم یک ضروری مسئلہ ہا کہ انسان اے نہ کہ تو ہر یک مریض تی کرا کہ تو یہ گوشے کہ برو اے طریقہ کار استعمال بکن، مطلب تو شے بینگا استعمال بکن گو آپ گوما۔ نہ، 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 اے وڑا نہ ہے منی محترم، برے برے تی کرا لہتے مریض کہ روحی بیماری ہم آیاں گو، اللہ شفا بدیات، بانا کہ آیاں یکے تو گندے کہ جادو انت، یکے سحر انت، یکے نظر انت، آئیے گوما یہ دگہ عضوی بیماری ہم گوں بیتکا کہ آ شوگرے مریضے، تو نی ادا مناسب نہیں کہ تو آئیے بگوشے کہ برو بینگا استعمال بکن۔ بیتکا تی ہمیں جاہلی وجہ چی آئیے بیماری اے گیشتر زیادہ بی بی تو آ پدا متاثر بی بی۔ پرچا کہ اے میدان تہا ما وڑ وڑیں چیز دیتا، وڑ وڑیں مسئلہ مسائل دیتا و خاص کر ہمیں وڑیں ملا کہ نوک اے میدان تہا داخل بیتگاں و نہ زاناں بیچارگ، انچو کہ ما گوشتگ اشانی یک ناعلمی مستریں دلیل انت، اشانی جاہلی یک دلیل انت کہ ہر یکیا وتی نیمگا چی گوشنت کہ تو اے چیزا استعمال بکن، چیزا استعمال بکن، نہ چاراں اے بیچارہ دل مریض ہے، یکے شوگر مریض ہے، یکے بلڈ پریشر گونے، نہ، اے چیز ہچ مناسب نہ۔ لازم مردم بزانت، وتی مریضانا جست پد بکنت، تو لازم ہر یک مریض بابتا سرپد ببے۔ اشیا تو چی پیما یک برنامہ دے، اشیا تو چی پیما گوشے کہ اے چیزا استعمال بکن۔ تو عموماً مردم وتی مریضانی بابتا لازم سرپد ببی۔ انچو کہ میں گوشتگا، اے چیز استعمال کنگ بعد دم جنگ تہا، میں دومی نکتہ ہمشہ کہ اے چیزا مردم استعمال کت کن، اے چیزاں سرا دم جنت، اشاں سواء وارت یا نہ نوشی یا کہ نہ اشاں اے تیلا وترا مشیت یا کہ نہ اشاں پدندا یک جاگی ریچیت۔ و ہمیں وڑا انچو کہ مگو انسان ہر چیزی دم جت کت کن، ہرچ وڑیں ورگی بی بی، برنجے، نارشتے، چائے، آپ، شربتے، ہرچ وڑیں ورگی بی بی، وراکی بی بی، تو یہ دم جت کت کنے۔ نی ما کائیں دی یک نکتہ یے نیمگا، یک مہمیں نکتہ یے کہ انسان وہدے کہ وتا دم جنگا انت، کہ تی گونڈو تو جمع کن وتا دم جنگا ئے، آ جاگہ پاک بہ بی۔ پاکیا چہ مراد چی اے؟ منی مراد ہمشی اے کہ آ لوگ چہ حراما چہ پاک بہ بی، خاص کر ہما جاگہ چنانچہ تو نشتگے چکاں ٹے دم جنے، جندا ٹے دم جنے، آ جاگہ فوٹو موجود مہ بی۔ و ہمیں وڑا مجسمہ چنانچہ گونڈوانی لیبوک استا، مثال کے طور پر حبس انت یا کہ انا انسان، اے ہم آ جاگہ موجود مہ باں۔ پرچا کہ اے ہم فوٹو ءِ حکم تہا پہ داخل بنت۔ و اشی ءِ علاوہ مستریں مصیبت ہمش انت کہ آ جاگہ ءَ گانا ہم موجود مہ بی۔ شری سرا اے گپا دلگوش بکنے کہ گانا و قرآن بیہانی بے یک جاگہ ءَ جمع نہ بنت۔ شری سرا اے گپا سرپد ببے۔ آ جاگہ ءَ کہ گانا موجود انت، اودا قرآن تلاوت کنگ مہ بی۔ اودا کہ قرآن پاک تلاوت کنگ بیگ ءَ، اودا گانا چالو کنگ مہ بی۔ تو لہذا وتی اے مجلس ءَ چہ گانا ہم پاک بکا۔ و ہمے وڑا اشتہا ٹلویژن ہم داخل بی کہ مزانیں کہ ٹلویژن تہا وڑ وڑیں حرابیں حرابیں چینل ہا، اے ہم آ حکما زیری تو اشتہا داخل بیت۔ تو عموماً عزیزان محترم، اے گناہ انگا آ جاگہ موجود انت، تو ما واللہ وریں، ما وشیں واللہ، اللہ قسمہ وریں کہ اے چیز انسان علاج واسطہ یک ہنچیں دروازگے بیت تو بیت کن کہ اللہ سبحانہ تعالی شفا نازل کنگا نہ انت، ہمے اسبابانی وجہ چی۔ تو وتا دم جنگا ئے، تو تی گونڈواں دم جنگا ئے، تو دگہ مسلمان دم جنگا ئے، لیکن بیت کن کہ تی آ مجلس تہا کہ تو دم جنگا ئے، گانا موجود ایں، فوٹو موجود ایں، حرابیں حرابیں چینل موجود انت، حرابیں حرابیں مسئلہ مسائل اودا بیگا انت، اودا حرام موجود ایں، تو لا شک اے یک رکاوٹے بیت کنا انسان علاج سلسلہ واسطہ۔ تو الحمدللہ ما زانت کہ نی دم جنگ ءِ طریقہ کار چی پیما انت، انسان چی پیما وتی گونڈوا دم بجنت اور چی چی چیز استعمال بکن دم جنگ واسطہ، اور انچو کہ مگو آئی مجلس لازم پاک بہ بی، آ دیوان لازم پاک بہ بی کہ تو اودا دم جنگائے۔ نی ما کئیں درس آخری حصہ نیمگا کہ انسان انگا یک آپی سرا دم بجنت۔ پلوٹی ہمے آپا یک جاگے ءَ ریچی، جاگے ءَ تو ٹے ہمے آپا دز دے، تو ما چی گوشیں؟ خاص کر مثال کے طور پر انسان وتی لوگ تہا، ہر یک لوگ تہا چار کونا استا۔ تو ما دائما مریضاں ما گوشیں کہ تو انگا لوٹے وتی لوگا آپ ریچے تو چاریں کونا آپ بریچ۔ لیکن ما دیتا کہ انسان یک برے وہدے کہ شروع کا وتی پوریں لوگا آپ بریچی، اے معنی نہ عزیزان محترم، منی شما لہتے مردم چی سرپد بی؟ یک بالٹی زیرے تو لوگا آپ ریچی۔ نہ، نہ، منی مراد اے نہ اے، مراد ہمیشی کہ یک ڈبکی بزیرے، شما ہمے لہتے ڈبک آیاں کسانے کسانے، کسانے کسانے گلشایاں، اشان تہا تو آپ مان کنے، پدا اشی یک انچی یک جاگہے بی کہ تو آ جاگہ دستا ایر کنے، پدا آ جاگہ زور دے، نی آپ لہتے در کے، کسانے کسانے جاگہ بنت ہمے گلشین سرا، نی لہتے آپ در کے۔ مئے مراد ہمشی، منی مراد اے نہ کہ یک باند روچ یک بالٹی بزیری، یک مزنیں ٹپی بزیری تو وتی لوگا پدا آپ بریچیت، گوشی بیا ما اشکتگا کہ ملا صاحبا اے وڑا گوشتا، نی ما اے وڑا بکناں۔ نہ، مئے مراد اے نہ انت، مئے مراد اے نہ انت، اشیا شری سرا سرپد بے۔ بہرحال، ببخشے کسانی لطیفہ یا۔ عموماً، انچو کہ مشترا طریقہ کار ہمے وڑا انت کہ انسان یک کسانی ڈبکی زیریت، انچو کہ ہر یک دکانی شما رو، شما رسا انشاءاللہ۔ دکاناں تہا ہمے ڈبو ہست نا کسانی، اے ڈبک تہا تو آپ مان کنے، پدا ہمے آپاں دم جنے، نی پدا ہمے آپاں تو زیرے، انچو کہ ما گوشتگ جاگہے کہ ہمے جاگہ تو زور دے لہتے آپ در کے، یک کسانی ٹنگی بی، ہمے ٹنگا چہ پدا ہمے آپ در کے۔ تو نی ہمے آپاں زیرے، نی وتی لوگا دم جنے گوں ہمے آپ گوما۔ طریقہ کار مگو چی پیما انت؟ تو یبرے وتی پوریں لوگا دم جنے گوں ہمے آپانی گوما۔ آستہ آستہ تو یبرے مثال کے طور پر لوگا داخل بے، ہوشا وتی گئے برے انسان دم جنت۔ پدا آدگہ کمرہ استاں، پدا ہمے کمرہ انت عموماً چاریں کونا ہر یک کمرہ یے اشانی ہم دم جنت۔ و ہمے وڑا انسان حمام وہدے کہ کیت، اکرمکم اللہ، حمام تہا بہتر ہمشی کہ انسان حمام تہا انت، انچو کہ مشائخ ارشاد فرمائنا، انچو کہ میں گوشتگا کہ حمام ڈنا چاریں کونا استا، حمام چہ ڈنا اشیا دم بجاں، اشاں آپا ہمدا بریچ، پہ ہمے نیتا کہ اے بزاں کہ حمام توکے گا، پہ ہمے نیتا و کافی انشاءاللہ، تی نیت انشاءاللہ کافی انت۔ تو اے مجرب ہیں، شما نہ گوشے مجرب ہیں، گڑا شما شری سرا سرپد ببے۔ و ہمے وڑا انچو کہ میں گوشتگا، اشتہانی تی لوگے سامان ہم داخل باں۔ اے نہ کہ تو خالی دیوالن سرا آپاں ہمے ریچے، ہمے آپاں تو تریز دے دیوالن سرا نہ، تئی لوگ تہا مثال کے طور پر سرجا استاں، صوفہ استاں، سیٹ استاں، کباٹ انت، اشاں ہم تو دم جت کنے دگہ۔ دگہ کسانی ضروری نکتہ اے ہا کہ اے نہ کہ تو باند روچ روے ٹلویژن نا، دگہ انہ تی لوگ تہا انچیں یک الیکٹرانکس استا، مثال کے طور انچیں یک چیزے استا گوں کہربا تعلق دارا، تی ثلاجہ انت، تی فریزر انت، یا انہ تی کمپیوٹر انت، تی لیپ ٹاپ انت، تی کہربا انت، تی موبائل انت، اشاں دم مجا انسان۔ نی کہ تو کائے گوشے ما اشکتا کہ ملا صاحب گوشتا دم بجنے، ما نی اشاں دم جنے۔ بہرحال، اے ہم یک ضروری نقطہ یے، لطیفہ یے و کسانی ضروری نقطہ یے کہ مردم بزانت کہ کہربایاں تو دم آپ مجاں کہ باند روچ خدا نہ واسطہ یک چیزے شارٹ بہ بیت تو پدا مئے نامے کنے۔ عموماً شاہد ہمشی کہ انسان تی کباٹ انت، تی سرجاہ انت، لوگ تہا تی صوفہ انت، تی سیٹ انت، اشاں تو دم جت کنے۔ وہدے کہ تو دم جتاں ہلاس کتاں، نی لہتے مردم کہ شکایت کن گوشی ما وتی لوگ دم جا، ما عجیبیں عجیبیں چیز دی۔ پرچا کہ ما گندے لہتے مردم وتی لوگا دم جنت، گوں آپانی گوما آپ ریچیت، خاص کر لوگ چاریں کوناہاں گوشی، اے شیخ صاحب، ما یک کونہ یا آپ ریت، ہمودا کم کہ چو آپ ترنزیت اودا، ما اندی کہ لوگ تہا عجیبیں چیزے بیت۔ مثال کے طور پر یک عجیبیں مسئلہ پیش آت، یا کہ انا لہتے ہمے چیزا گوشی کہ مئے لوگ تہا والعیاذ باللہ یک ڈنڈے بوئے شنگ بی۔ لہتے گوشی نا، مئے لوگ تہا لہتے مور ظاہر بیت۔ لہتے گوشی مئے لوگ تہا بازیں کسانے کسانے کاکڑوس کستاں ہمے ظاہر بیتاں۔ لہتے گوشی مئے لوگ تہا دگہ وڑیں جانور ظاہر بیت۔ لہتے گوشی مئے لوگ تہا انچیں انچیں چیز ظاہر بیت کہ آ مردگ انت، والعیاذ باللہ، سوان جانور ببا کہ نا، ہرچ وڑیں چیزے بہ بیت۔ عموماً تو ما گوشیں اے درو نشانی آں، اے لوگ تہا یک لوگ سرا یک مسئلہ ہا، اے درو علامات و نشانی انت۔ چہ اے درستیں چیزاں چہ پیسرتر، وتی لوگ دم جنگا چہ پیسرتر، لوگ تہا آپ ریچگا چہ پیسرتر، چارے کونا چونا چہ استاں تی لوگ اسے تو آپانی تنز دیگا چہ پیسرتر، بہتر و شتر ہمشی کہ انسان یک ملائے چونا چہ آ اے چیزانی بابتا بزانت۔ اے نہ کہ تو ہر یک ملائے جست کنے، لازم ہما ملائے جست بکن کہ اے چیزانی بابتا سرپد انت، تو آئی سک دیر انت اے مجال تہا انت دم جنگے گا۔ تو تو برو آئی کرا، آ ترا نصیحت کن، ترا گوشی کہ لوگا اے وڑا دم بجن، بیت کن ترا گوشی تئی دیما اے وڑا مسئلہ آتے پیش کاینت، نی تو چی چی بکنے، تو ہمیش گوما دائما رابطہ بکن۔ تئی رابطہ ہمے ملائے گوما بہ بی، ترا سرسوج کنت۔ ترا گوشی کہ اے وڑا چیز بکن، اے آیتا بوان، انگا تو اے وڑیں مسئلہ دیت، اے وڑا پیش بیائی مسئلہ گوما، تاکہ آ ترا یک مناسبیں طریقہ گوما سرسوج بکنت، دا کہ تو پدرندا دا علاج سر بہ بے۔ بہرحال مئے مرچیگیں موضوع چنانچہ ہمیشہ تو انچو کہ ما گوشتگا، اے موضوع چنانچہ شما اشی باز انتظار کتا کہ انسان چی پیما وتارا دم جنت، وتی چک و عیال و آدگہ مسلمان چنانچہ ہستا، یعنی کمکا کنت و آیانا دم جنت و چی چی وانیت و طریقہ کار چی وانگے۔ لہتے دعا ما ذکر کتگا پیغمبر صلی اللہ علیہ وسلم، انچو کہ ما گو کہ انگا انسانی چیزی درس، انگا دستی درد کنت، پادی درد کنت، آ جاگہ سرا دستا ایر کنت و یک دعائے وانی۔ و ہمے وڑا لہتے انچیں چیز ہستاں ما گو انسان آئین سرا دم جنت، آپ انت، بینگ انت، زیت زیتون انت، زیتون ٹیل انت، آئی ءَ تو دم جنے، چوان تو وری ءَ زیت زیتون ءَ کنے ترا مشے۔ و ہمے وڑا ما گوشتگ کہ انسان انگا یک جاگہے دم جنت تو بایدیں آ جاگہ چنانچہ پاک بہ بی، آ دیوان چہ بازیں گناہاں چہ پاک بہ بیت۔ و یک ضروری مسئلہ ہم ما بیان کتگ کہ آیا انسان واسطہ جائز انت کہ انسان دم جتگیں آپا حمام تہا استعمال کت کاں، آئی گوما غسل کت کاں ولا انا، آئی گوما جان ششت کاں ولا انا۔ و ہمے وڑا آپ زمزم بابتا ہم ما ارشاد فرمائیتگاں، بابتا ما گوشتگا کہ علماء کرامانی فتوانی و روشنائی مطابقا، انچو کہ سلف صالح آئینی فتوی ما بیان کو، ہمے وڑا چو لجنہ دائمہ فتوی ہم ما بیان کتگا، ما گو جائز انت کہ انسان آپ زمزم ہم استعمال کت کاں۔ دو شرط ہم ما بیان کتگا، ما گوشتگا کہ اولی ہمشی کہ انسان ضرورت تہا بہ بی، حاجت مند بہ بی، کہ مریض بہ بی، محتاج بہ بی۔ دومی ہمشی کہ آ جاگہ آپ نے تو انسان آپ زمزم استعمال کت کاں۔ و ہمے وڑا اے ہم ما بیان کتگا کہ لہتے مردم چہ وتی نیمگا چہ لہتے انچیں انچیں نوکیں نوکیں گپ کشنت کہ گوشاں آپاں اللہ اڑ مہ دیئے، آپاں گرم مہ کنے، اشانی تاثیر دم جنگے ہلاس بی۔ ما گو اے درستیں چیز باطلاں، اشانی ہچ حقیقت نیست۔ اے مردمانی اے وتی نیمگا چہ اشانی اجتہاد و ہبر انت، اشانی ہچ اصلیت نے۔ و ہمے وڑا یک ضروری نقطہ ہم ما بیان کتگا کہ ما گو شما وتی مریضاں شری سرا پجا بیارنت، ہما ملا بیت کنت مریضاں تہا یکے شوگر مریض انت، یکے دل مریض انت، یکے بلڈ پریشر انت، یکے نہ دگہ وڑیں ہچ وڑیں بیماری انت۔ اللہ سبحانہ و تعالی شفا بدیات۔ عموماً ما گوشاں بزانے تاکہ شما شانگا یک برنامجے دے، یک شما شانگا سرسوجے کنے تاکہ شما شری سرا وتی برنامج شان بدیے، تاکہ اے پندا باند روچ شمے ہمے استعمال کتگیں چیزان سرا انگا وہدے کہ شان استعمال کنا گیشتر متاثر و گیشتر بیمار مبنت۔ اور اے ہم آخری گوشتے کہ چی پیما انسان وتی لوگا دم جنت، چی پیما انسان وتی لوگا آپ ترینز دا، آپ ریچیت۔ اور اے ہم ما گوشتگا کہ شتر و بہتر ہمشی کہ انسان یک ہنچیں ملا یے گوما رابطہ بکن کہ آ ملا معروف انت و مشہور انت و آ دیر انت اے مجال تہا انت، اے میدان رقیہ دم جنگے میدان تہا انت و آ اے مسئلہ مسائل بابتا شری سرا سرپد انت تاکہ آئیا شری سرا سرسوج بکنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتان سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مئے گو شمے برات و گہار ہما کہ بیمار انت و مریض انت، اللہ سبحانہ و تعالی آیاں شفا بدات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔ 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 اجمعین۔